السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ صحت طبیعت ٹھیک ٹھاک ہے؟ خیریت ہے؟ اڄ تاں ساݙے کول بارش آئی تے ٻہوں زیادہ، رات دی تقریباً بارش آئی تے الحمدللہ موسم بہترین تھی ڳئے۔ لیکن دعا کرینے کہ اللہ پاک جیڑھا ہے نا خیر و برکت ݙیوے، خیر دی مطلب بارش ݙیوے۔ اللہ پاک خیر خیریت رکھے، کیونکہ فصلاں شصلاں پکیاں کھڑوتیاں۔ غریب دے پورے سال دا جیڑھا ہوندا نا، ایہی روزگار ہوندا ہے۔ تے تساں وی دعا کریسو اللہ پاک کول کہ یا اللہ پاک خیر خیریت دی، رحمت دی بارش ݙیویں، نہ کہ زحمت دی ہووے۔ تے اساں اڄ آئے ٻیٹھے ہیں ملک صاحب ہوݨاں کول، تے ملک صاحب ہوݨاں اڄ وت ساکوں ہک شعر سݨیسن چا، جیندے وچ ساݙا روح وی خوش تھی ویسی، کیونکہ موسم اڄ بہترین اور خوبصورت ہے۔ اس واسطے اساں ملک صاحب ہوݨاں دی ہک منت کیتی ہے کہ ساکوں جیڑھا ہے نا، ہک شعر سݨا ݙیو۔ تے او برسات دے سلسلے چ ہووے تاں ٻہوں زیادہ ٹھیک ہے۔ تے لہذا جیڑھا ہے نا، کوئی وی اگر ملک صاحب ساکوں شعر سݨا وی ݙیسن نا، تاں ساکوں آمین ہوسی۔ تے جیڑھے ساݙے مطلب لوور ݙیہدے پئن، او وی ساکوں ݙسیسن کہ ملک صاحب ہوݨاں شعر و شاعری کیویں کریندن۔ السلام علیکم ملک صاحب۔ وعلیکم السلام سر جی۔ ملک صاحب، کیا حال ہے؟ خیریت ہے؟ الحمدللہ، شکر ہے مالک۔ صحت طبیعت ٹھیک ٹھاک ہے؟ بالکل ٹھیک ہے۔ ملک صاحب، موسم تاں اڄ ٻہوں سہانا ہے۔ ہاں۔ تے اساں آہدے ہیں بھئی اڄ تہاݙے کول آئے ٻیٹھے ہیں، تساں جیڑھا ہے نا ساکوں کوئی بہترین جیہاں شعر سݨاؤ چا۔ ٹھیک۔ جی، اے ملک صاحب کول تساں سݨسو شعر ہو۔ بھئی سٹاں لڳن تاں وت احساس تھیندا ہے، سنگی نکھڑے یاد آ ویندن۔ کیا بات ہے ملک صاحب۔ جند لٹکدی رہندی ہے سولی تے، ݙکھ گھنݨ سواد آ ویندے۔ چاوݨ کاݨ کوڑی گھن امداد آ ویندن۔ کیا بات ہے، تے کیا کݙاں بات ہے۔ بھلدن مہدی یاد جیڑھے ہر ساہ توں بعد آ ویندن۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ سونے دا کلم آیا، بارش پئی آندی ہے، میکوں ہݨے ہݨے ملم آیا۔ آہا۔